پی ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوں بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوں گند ءُ نند، ریکوڈک ءِ بابت ءَ قانون سازی ءُ ملک ءِ سیاسی جاورانی سرا گپ ءُ تران۔ دوئیں سروکاں درملکی سرمایہ کاری تحفظ بل 18می ترمیم ءِ ہلاپ قرار داتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پاکستان ءَ ناشرکاری ویلانی تہا ہندوستان ءِ دست مان اِنت، مارا ہندوستان دنیا ءِ دیما پاش کنگی اِنت، ہندوستان وتی زوراکی ءِ چیر دئیگ ءِ ہاترا کشمیریانی سرا ظلم کنگ ءَ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ پنجاب اسمبلی ءِ ہمے ماہ ءَ تحلیل کنگ بیت، پنجاب اسمبلی ءِ باسک ءَ فیصلہ منظوری داتگ۔ 20 دسمبر ءَ پیسر اسمبلی ءِ پروشگ ءِ جار جنگ بیت۔ مسلم لیگ کاف مئے اتحادی آں، آواں وتی فیصلہ سہی ءُ سرپد کتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ عمران خان سیاست ءِ بنیاد دروگ ءِ سرا اِنت۔ ما ریاست ءِ واستہ وتی سیاست قربان کتگ ءُ عمران خان دروگ اقتدار آہگ ءِ واہش مندے کہ آ دوبر اقتدار ءَ بئے، بلے اے واہش سرجم نہ بیت۔ گوادر ءَ مکران ءِ تیاب دپی دمگ ءَ درقانونی ٹرالر ءِ رد برجاہ، درقانونی ٹرالنگ ءِ سبب ءَ دریاورد پریشان ءُ تکانسر اَنت۔ دریاوردانی روزگار مزنیں کساسے ءَ اثرمند، گڑا دومی نیمگ ءَ ٹرالرانی کارندہ دریاورد ءُ فشریز ءِ کارندہانی سرا تیرگواری ہم کناں۔ گوادر ءَ حق دو تحریک ءِ نیمگ ءَ برجاہیں ننداک ءَ 48 روچ سرجم بوتگ۔ حق دو تحریک ءِ زہرشانی ننداک ءَ دریاورد ءُ لس مہلوک ہوار اَنت۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ ما ہچ وڑ ءَ دم نہ برتگ ءُ زہرشانی ہمے وڑ ءَ برجاہ بیت۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑ ءَ سبی ءَ ہم سارتی ءِ زور گیش بوتگ ءُ گوں لنڈ ءِ بازار ءَ مہلوک ءِ رش گیش بوتگ۔ سارتی ءِ رکگ ءِ ہاترا مہلوک لنڈ ءِ بازار ءَ کوٹ، بوٹ ءُ گرمیں گد ءُ چادر زورگ ءَ دزگٹ اَنت۔ سوراب ءَ یک نیمگے گران نیادی ءُ دومی نیمگ ءَ بے روزگاری سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر اِنت۔ سوراب ءُ آئی ءِ کش ءُ گور ءَ کساس 70 درسد مہلوک بے روزگار اِنت کہ بے روزگاری سبب ءَ مہلوک جنجال گیش بوتگ اَنت۔ کوئٹہ ٹیچرز ایسوسی ایشن ءِ یک رندے پدا زہرشانی، ٹیچرز ایسوسی ایشن ءِ کارندہ دگانی سر در اتکگ اَنت۔ بلوچستان اسمبلی ءِ دیما وتی لوٹانی ہاترا زہرشانی کنگ ءَ اَنت۔ آہانی گوشگ اِنت کہ چد ءُ پیسر ما وتی حقانی ہاترا زہرشانی کتگ، بلے ابید سدکی ءَ مارا ہچ دئیگ نہ بوتگ۔ حیدرآباد ءَ سارتی ءِ زور گیش بوگ ءَ گوں گیس ءِ پریشر ءَ کمی بوتگ۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ زالبول ورگ ءِ گرادگ ءِ واستہ پریشان اَنت ءُ وتی چکاں ابید ناشتہ اسکول ءَ دیم دئیگ ءَ لاچار اَنت۔ حیدرآباد ءِ دمگ قاسم آباد، لطیف آباد ءُ ایدگہ دمگ ءَ گیس بیگواہ اِنت۔ جیکب آباد ءِ دمگ تھلہ ہار ءِ آماچانی سرکار ءِ نیمگ ءَ کمک نہ رسگ ءِ سرا زہرشانی۔ آہاں گوشتگ کہ اثرمندانی واستہ اتکگیں کمکی سامان من پسندیں مردماں دئیگ بوگ ءَ اِنت، مارا ہچ وڑیں کمک نہ رسگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ کارٹلز نہ لوٹ اَنت کہ گوادر پورٹ دیمروئی بہ کنت۔ بلوچستان ملک ءِ ارزشتداریں صوبہ ءَ ابید بلوچستان ءُ پاکستان ءِ دیمروئی ناسرجم اِنت۔ ما گوادر پورٹ ءِ کار تیز کنگ ءَ گوشتگ، مئے ہمے گوشگ بوتگ کہ ہرچ ءُ درچ گیش باں، وہدے مئے پدمنتگیں صوبہ دیمروئی دئیگ بہ باں، گڑا آہانی گلگ وتی جاگہ ءَ راست اَنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ سکھر حیدرآباد ءِ کوہنیں راہ ڈالچار کنگ نہ باں ءُ گوشتگ، این ایچ اے ءَ گوں لوٹ کنیں کہ 25,000 نوکری ہندی مردماں دئیگ بہ بیت۔ ما انگت ءَ ہار ءِ اثرمندیں مردماں تمبو ءُ راشن دئیگ ءَ ایں۔ بازیں ضلعاں انگت ءَ آپ ءَ اَنت۔ سینیٹ ءَ پد قومی اسمبلی ہمک ریکوڈک منصوبہ ءِ بابت ءَ درملکی سرمایہ کاری تحفظ بل منظوری ءِ سرا سردار اختر مینگل ءَ بژن درشان کتگ ءُ گوشتگ کہ قانون سازی ءَ پیسر باید ایں باسک بھسہ زورگ بوتین اَنت۔ بژن ءِ گپے کہ 18می ترمیم رول بیک کنگ بوگ ءَ اِنت۔ بلوچستان ءِ گواجن مالی غنیمت ءِ وڑا لٹ ءُ پل کنگ بوگ ءَ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان، فواد چوہدری ءُ اسد عمر ءِ ہلاف ءَ الیکشن کمیشن ءَ توہین ءُ الیکشن کمیشن ءَ کیس ءِ گوشدارگ بوتگ۔ اے درگت ءَ پی ٹی I ءِ باسک پیش نہ بوتگ ءُ کیس گوشدارگ ءِ نیام ءَ عمران خان ءِ وکیل فیصل چوہدری ءَ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ عمران خان ءَ تیر لگتگ ءُ فواد چوہدری ءَ پشانک ءَ گپتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ کراچی پاکستان ءَ چہ معاشی جیڑہاں کشت کنت۔ کراچی اے وہد ءَ تباہی ءِ سیمسر ءِ سر ءَ، ہمک روچ کراچی ءِ جیڑہ گیش بوان اَنت۔ کراچی ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ سرکار ءِ کرد نیست۔ کراچی ایکسپو سینٹر ءَ میان استمانی کتابی میڑہ آسر بوتگ۔ اے میلہ ءَ ملکی ءُ درملکی کتاب ایر کنگ بوتگ ءُ مہلوک ءِ مزنیں کساسے کتابانی میلہ ءَ ساڑی بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ ریکوڈک منصوبہ ءَ ارباں ڈالر پاکستان ءَ کایاں، ریکوڈک ءَ سیاست ءِ نظر بوہگ ءَ نیلی۔ 8 ارب ڈالر ءِ درملکی سرمایہ کاری، اے منصوبہ پاکستان ءِ معیشت ءِ گہتری کاری۔ ما سروزیر ءِ عہدہ ءِ پرواہ نہ کتگ ءُ ریکوڈک منصوبہ بلوچستان ءِ حق ءَ جوڑ کتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ نفع اثرمند بوہگ ءَ نیلی۔ مزن وزیر شہباز شریف ءِ ترجیح ایں کہ ریکوڈک منصوبہ ءَ بلوچستان ءَ گیش نف برسی۔ بلوچستان ءَ 30 سالانی تہا 35 ءَ بگر داں 40 ارب ڈالر رسگی اِنت۔ ریلوے بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ نیب ہلاس کنگ ءُ احتساب ءِ نوکیں ادارہ جوڑ کنگ بہ بیت۔ نیب ءِ جاگہ ءَ باید دگہ ادارہ جوڑ کنگ بہ بیت کہ عمران خان ءِ دور ءَ شتگ ءُ عمران خان ءِ سہولتکار ہم یک یکے شتگ اَنت۔ ہما کہ عمران خان ءِ مزنیں ماتمے جوڑ کتگ، نوں ہما زاہ دیگ ءَ اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ منی لانڈرنگ کیس ءَ سلیمان شہباز ءِ 14 روچ ءِ واستہ حفاظتی ضمانت منظور کنگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عمر فاروق ءَ منی لانڈرنگ کیس ءَ حفاظتی ضمانت ءِ واستہ سلیمان شہباز ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ سلیمان شہباز وتی وکیل ءِ ہمراہی ءَ آمید گس ءَ پیش بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چک سلیمان شہباز ءَ گوشتگ کہ عمران خان ءَ گوستگیں 4 سال ءَ ملک ءِ ہما حال کتگ کہ ایشی ءِ حساب ءَ بہ داں۔ نون لیگ ءِ درستیں راہشون جیل ءَ بوتگ اَنت، کے پی کے سرکار کرپشن ءِ دستانی درستانی دیم ءَ اِنت۔ عمران خان ءَ کرپشن ءِ نام ءِ سرا ہما گپ کتگ اَنت، نوں آئی ءِ جند ءِ سرا ثابت بوگ ءَ اَنت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان انگت ءَ جی ایچ کیو ءِ توار جنگ ءَ اِنت۔ عمران خان ءِ مفادات وتی ذات ءَ داں محدود اَنت۔ جنرل باجوہ ءَ نیوٹرلٹی پاکستان ءُ آئین ءِ حق ءَ کارمرز کتگ۔ استیں آرمی چیف گوست ءِ ڈیلنک کنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ ما عارف علوی ءَ گوشتگ کہ اسحاق ڈار ءَ جست کن، آئی ءِ پلان چی اِنت؟ صدر ہم آئی ءَ گوشتگ کہ اگاں ملک ءَ گچین کاری نہ بیت گڑا سیاسی استحکام چو کیت؟ عمران خان ءَ اسمبلیانی پروشگ ءِ جار جتگ، ما ایشی ءَ چہ پد نہ کنزیں۔ زیارت ءُ سنجاوی ءَ برف گواری ءُ ہور ءَ پد سارتی ءِ زور گیش بوتگ۔ سارتی ءِ گیش بوگ ءِ ہمراہی ءَ گیس بیگواہیں دار ءِ نیاد ءَ ہم مزنیں کساسے گیشی کنگ بوتگ۔ بلوچستان ءِ برزی دمگاں برف گواری ءَ پد اے دگہ دمگاں ہم سارتی گیش بوان اِنت۔